لحظة، نرجع لك لحظة، نطلب المدام. إيه، اطلب صاحبي. بتيت عليها. يشتوني؟ يا خاطر هذا يشتوني صاحبي. لا عاد c'est pas normal يا ودي، المدام ولات تتكلم بالعربية. مرتك؟ ايه، قالت لي رصيدكم غير كافي لإجراء هذه المكالمة. Normal تو هذه؟ ومرتك في تونس ولا في قطر؟ يا ودي مرتي. هذا هو صاحبي. صاحبي، نقول لك حاجة. ايه، قول. ما نعرفش وين نعرفك أنا. من قبيل نشبه عليك ونعاود. يا سفنجة يا سفنجة، اسمع، جيت انا وياك صاحبك، شنو هذا الكلام؟ Pas possible، شيفونا جينا مع بعضنا. Bien sûr. أوه. هكذا. اي، قب قب صاحبي قب. يا زيني انا. بالله يا ولدي، هي هات خلي. ما عادش نجم بالزيف. لا لا، حد. تحب نرد لك الاعتبار؟ لا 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 لا، صراحة صعب نقول لك حاجة، أنا باش نقبو وباش نقلب، تعرفش علاش؟ على خاطر قالك يا سيدي باش يسكروا البارات. نعم، ريت كل حاجة فيها بار باش ينحوها. يا ولدي، تسمع في الحديث الفارغ، اشاعات مغرضة هذه. هاي معناتها تو سامحني. إيه. البار لمان. إيه؟ باش يتنحى، وين باش نتلموا؟ وين باش نحكيو؟ وين باش نتناقشوا؟ وين؟ هذا كلام؟ وبربي سامحني، اخطانا من البرلمان. قول اخويا مش normal. باهي، رئيس الجمهورية الجديد هذا. إيه. New. ها، سمعني. بالله هذا شنو ذنبه مسكين؟ اسمعني، شوفونا عاد ما تخلينيش نغلط انا، ما تقوليش الرئيس الجديد متاعنا عنده علاقة بالبار زاد هو. يا دي. اسمع. يا ولدي، bien sûr عنده علاقة بالبار، هو ثم رئيس جمهورية في العالم ما عندوش علاقة بالبار؟ انت هذاك لا بالله سامحني، هذا الرئيس الجديد new كيفاش يخطب علينا؟ معناتها ما هوش باش يقول ايها المواطنون، ايتها المواطنات، انا ابن تونس البار. Impossible. كيف نحيو البار؟ هكا مصيبة هي. Impossible كان نحيو ابن تونس البار، هذا حتى كان يا صاحبي عداوة في الاخ بار يردوا له ابن تونس البار يحطوا له. يعطيك الصحة، جينا هاجي بربي على ذكر. سامحني بالله، نحب نقول لك حاجة. تفضل. عرفت انت ابن تونس البار؟ اي. هذاك يا صاحبي كيف يعدوه في الاخبار يبيني نعاود لنا. اسمعني اسمعني اسمعني، هيت الاخ بار. اي. هاي افصلها عندي تو. إيه. شنو باش ينحيو، الاخ ولا البار؟ اعطيني انت مخك، اعطيني. حياة عمرنا عايش من هكاك، اخ وبار، تفضل. نقول لك حاجة، يظل فيكم كولي في مخك انت يا صاحبي، لا نحو لا الاخ لا البار. يرحم بوك. يخلوا الاخ على روحه والبال على روحه. يرحم بوك. وكل واحد يصنع جو. صحيت صاحبي، مرزي هذه شو فيها. عمل اللي مقلقني يا صاحبي. خايف لا ينحيونا الاخبار والاذاعه الوطنيه. مش مدخل الاذاعة يا ودي. اوه، ماكش normal انت يا ولدي، كان نحيونا الاذاعة الوطنية معناتها نحيونا عبد الحليم وقت اللي يقول جبار. ودي ايطاليا سمعتك بالصوت هذا. نقول لك حاجة يا صاحبي، mondialisation و crise mondiale والشيء وصل روما، فهمت؟ اللي ايطاليا نحولها البار. لا عاد، لا عاد، ايطاليا بكلها بتاع توتي. يا ودي انا توتي وانا توتو، ايطاليا نحولها البار لسكوني. ها ما وينك انت؟ وسامحني بربي، هذاك بار لسكوني، بار هذاك يا ودي فتقنا من بعضنا في لامبادوزا، تتفكروا ولا؟ تتفكر. ايوه سامحني، طلعنا هذوما كي نحولهم بار لسكوني، وين باش يتلموا هما؟ وين باش يتلموا؟ صاحبي يتلموا في بار شالونة. بالله؟ اه. براس امك ناقصين، احنا ناقصين يزيد يجونا لساعة بار شالونة، حتى كان يجيبوا شربوا معاهم نحكيو. باش يفولنا راك عشيري ونعرفوا كيف ركز لي. تو نحن مش هما قالوا باش ينحوا البار؟ ايوه. ايه، ما عادش عندنا ساحة بار شالونة، تولي عندنا ساحة شالونة. اسمع. oui. وعلاش شالونة يا اخي؟ احنا شحال عملنا؟ شكون انا متحلم؟ ما مش شيء خاطرني، راهو باش نرجعوا لبلاصتو. ايوه. ولا خاطر قلت لي بار شالونة ولا شنو؟ اسمع، تفرجت في الطرح البارح تاع البار شالونة؟ شفتك ميسي، ميسي تسمع حسي مش normal يا ولدي، سلت بالاول، سلت بالثاني، سلت ما عادش تسلت بيا برشا صاحبي. ويعمل هكا ويشوط الكرة تجي في البار، ضربت على البار وهبطت، قعدت الكرة تبامبي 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 مش normal. تعرف بعد ما بمبيت الكرة مش normal، الكرة في مخها. شوفونا. نعم. انا يدخل الكرة كي بمبت وقت اللي جيت على الحشيش يا صاحبي. اسمعني، dans tous les cas انا عرفت علاش يحبوا ينحيوا البار من الكورة زاد. حسن. خاطر كي ينحيوا البار من الكورة ما عادش يولي ثما جول، يوليوا يلعبوا ويرتعوا فيها وحدهم وما عندهمش شكون شد لهم جول. voilà. stop stop، سامحني لحظة يا عيشي. شوفونا تو فرضنا عنا احنا معنا ال terrain. عندنا terrain. ونحو منه البار. ايوه. ايش يقعد في ال terrain؟ مش الحشيش. ايه؟ يقعد، مو الحشيش يسرح. ايوه. والتحرير يجيب. ايوه ça c'est vrai. بربي سامحني انا ماشي. ما لقاش عندك هكا numéro شرطة النجدة؟ انا في بالي نحكي مع صاحبي يشوفونا ويقول لي انا ميسي، ما لقاش عندك يا ميسي. قضية قول لي numéro شرطة النجدة في 197. يرحم ابوك هذيك. ليش؟ لحظة عشتي لحظة. لو لاباس صاحبي؟ لا لاباس، ثم واحد بجنبي باش نغجمه. ايه. قلت عاد شرطة النجدة جاية فهمت؟ نكلمهم انا خلي يهزوني، فهمت خويا؟ نقول لك حاجة شيفونا. ايه خويا معاك. غلط، numéro شرطة النجدة ما عادش 197. ما قضية؟ ولا 198، ويظل لي انا هو اللي باش نخسر. لا عاد خويا هذا كلام. ليلتك زينة، مروح للدو. حاجة كي تزيدها بار تولي بلاصة. غير انا. اوه برافو. روح يتم كيسو يهز كيسو يمشي على روحه. فرحات هنينا وجعفر القاسمي تحية كبيرة.